पढ़ता हूँ जब भी गौर से सीरत रसूल की, पढ़ता हूँ जब भी गौर से सीरत रसूल की, बढ़ती है मेरे दिल में अकीदत रसूल की। तशरीफ लाइए मोहम्मद शाकिर माइक पर और नात पेश फरमाइए। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। वालेकुम अस्सलाम वरहमतुल्लाहि। الصبح بدا من طلعته والليل نجا من وفرته. الله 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 فهدى الرسل فهدى المولى أهدى السبل بدانته كنز الكرم مولى النعم هاج الأمم شريعته الصبح بدا من طلعته والليل نجا من وفرته. الله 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 كنز الكرم مولى النعم هاج الأمم شريعته كنز الكرم مولى النعم هاج الأمم شريعته الصبح بدا من طلعته والليل نجا من وفرته. الله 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 جبريل أتى ليلة عسرى والله دعا لإجابته كنز الكرم مولى النعم هاج الأمم شريعته الصبح بدا من طلعته والليل نجا من وفرته. الله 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 ترك الرسل فضلا وعلا أهدى السبل بدلالته فمحمدنا هو سيدنا الصبح بدا من طلعته. الله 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 जज़ाकल्लाह।